چونکہ ٹاپک ءِ اینو نا ہرا کہ مادری زبان تا حوالہ ٹی اوفتا جہانی دے پورا دنیا نا تیٹی منائفنگ اٹو۔ تو دانا پس منظر اٹ مچہ ذرا سی ہننگ خواوہ کہ اصل مسئلہ ہرادے کہ نن، ہرا ویل کہ ننے اینو درپیش ءِ، ہراڑان نن دنیا نا تہذیب آتا اور زبان تا حوالہ ٹی ہرا خطرات آک ننے لاحق ءُ، او انت ءُ؟ تو دا اسہ بھاز بھلو حقیقت اسے ہرادے ننے ریئلائز کروئی تمک، ہرادے ننا زیر بحث اتوئی تمک۔ او اسٹ تو دنیا تون گلوبلائزیشن نا پارہ ہننگ اٹی، ہرانا نتیجہ ٹی ہرادے کہ نن کلیش آف سیولائزیشن یا تہذیبی کشمکش پانہ، دا اسہ خود ساختہ و پیدا کروک اسہ فضا سے، ہرا ملٹی نیشنل کمپنی تا تینا انٹرسٹ ءِ پیدا کننگانے۔ اوفتا مقصد ہم ہندادے کہ دنیا نا تہٹی ہرا زبان آک اریر، ہرا تہذیب آک اریر، ہرا بندغی آ احساسات اور جذبات آک اریر، دا کل دن مش تا کیرغ آن کار۔ اور ہمو مفادات آک ہرافتے کہ حاصل کننگ خوارہ، اوفتے بغیر ننا سوچ سمجھ آن کہ ارے زبردستی جبراً ننے قبول کرفنگ خوارہ تا۔ تو دا اسہ رجحان اسے، دا مون ءِ برسا کننگ اٹی۔ تو ہیت چلینگاکہ کہ مادری لمئی آ زبان انسان نا، چونکہ دا اونا فطری حق ءِ، ہرا زبان اٹ کہ اونا لمہ اونا تربیت ءِ کیک، اونا لمہ اودے بھلن کیک، اونا تربیت اودے لولی ایتک، اونا تہذیبی زبان ءِ، اونا فطری زبان ءِ، دا زبان نا تہٹی پورا دنیا نا ہراکہ عالمی ماہرین آک اریر، پورا دنیا نا عالمی ایجنڈا ہم ہندادے، عالمی مطالبہ ہم اینو ہندادے کہ اوفتے اونا ہمو زبان نا تہٹی تعلیم تننگے، او ہمو زبان نا تہٹی اوفتے ہیت کننگ نا حق حاصل ءِ۔ تو دا بنیاد ءِ اینو نن خننہ کہ دنیا نا تہٹی ہراکہ ترقی یافتہ انگا ممالک آک اریر، ملک آک اریر، اوفتا ترقی نا پین ہچ راز اف، صرف راز ہندادے کہ او تینا مادری زبان تے سوگو کرینو۔ اینو چائنا نا تہٹی کاس تو انگریزی، ہرا انگریزی کہ ننا زیہا مسلط کننگانے، دا انگریزی اوڑے مفک۔ جاپان نا تہٹی جاپانی زبان اٹ مخلوق ہیت کیرہ، جاپانی مفک، پین انگریزی مفک۔ ہندن رشیا نا تہٹی کاس، ہندن ایران نا تہٹی داسہ حاجی صاحب تولوک ہنانے، کئی ملک آتا دورہ کرینے۔ اسہ بورڈ اس خنپیس ہرا انگریزی ٹی مرے۔ پورا ٹیکنالوجی انگریزی زبان آن، پورا ٹیکنالوجی فارسی زبان آتیٹی موجود۔ اسہ گڑاس تو مف کہ فارسی زبان آتیٹی مف۔ اور اینو دنیا نا تہٹی اوفتا علم، اوفتا ادب، اوفتا ٹیکنالوجی، اوفتا ملک آک ہراڑے سر مسنو، او ننا نما تینا مون ایٹو۔ اور ولدا ہراڑسکا کہ انسانی، مطلب، نفسیاتی حوالہ ٹی ہرا گڑاکے ڈسکس کننگانو، او دادے کہ ہرا زبان اٹ کہ بندغ سوچک، ہمو زبان اٹ او زیادہ پک کننگ کیک، ہرفنگ کننگ کیک۔ و اوڑان علاوہ اونا ذہنی نشو و نما پین گڑا، پین زبان اسے نا تہٹی مننگ کننگ کپک، سوائے اونا تینا جند ئنا مادری زبان۔ اور اوڑان علاوہ کہ ارے اونا تہذیبی اظہار اور دا کل گڑاک کہ ارے او ممکن انت صرف اونا تینا جند ئنا مادری زبان نا وجہ ٹی۔ تو سلیس ہیت زبان آتا، براہوئی زبان نا حوالہ ٹی اسہ گڑاس گیرام کرے حاجی صاحب، اسلام نا تہٹی قرآن مجید کہ ہرا وخت نن خوانن، ہرن، مطالعہ کین تو اونا تہٹی سورہ روم قرآن مجید نا تہٹی موجود ءِ۔ اوڑے اللہ رب العزت باقاعدہ دعوت فکر تننگ اٹے کہ دا زبان آتے، دنیا نا مختلف زبان آک، دنکہ ساجد صاحب پارے کہ دنیا نا تہٹی 7000 یا اوکا مچہ ود کم زیادہ زبان آکو، تو اللہ تعالیٰ دعوت تننگ اٹے دا کل نم کن عبرت، نم ہُربو کہ دا زبان آتے پیدا کرینٹ، دا بندغ آتے پیدا کرینٹ، اوفتا تہذیب آک جتا، اوفتا زبان آک جتا۔ ہندن سورہ ابراہیم نا تہٹی اللہ رب العزت فرمائفک کہ ہچ تو نبی اس اسہ قوم اسے آ دنو رہی کتون، ہاں، اوفتا تینا جند نا زبان نا تہٹی۔ ہچ تو نبی اس دنیا نا تہٹی، 1.25 لکھ نبی دنیا نا تہٹی بسر، اسہ نبی اس دنو بتو کہ او پین زبان اسے نا تہٹی دا بندغ آتے بس سمجھائفے، بلکہ ہر نبی تینا ہمو مخلوق آن تینا زبان نا مخلوق نا اہل زبان کہ ہرا اسرہ، اوفتا حوالہ ٹی کرے، اوفتا بسکہ، اوفتے اسلام نا پیغام ءِ سر کریکہ، دین نا پیغام ءِ سر کریکہ۔ اوفتے کرے الہی پیغام بسکہ اور اوفتے سمجھافنگ، اور تینا دا سمجھافنگ اٹ کامیاب مسکہ اور قوم ہمودے سمجھنگ اٹ کامیاب مسکہ۔ ہندن اوکان علاوہ حدیث مبارکہ نا روشنی ٹی نن برین ہرن، ولدا ہم زبان نا حوالہ ٹی اخہ در گڑاک موجود ءُ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائفک، ہاں، بخاری شریف نا غالباً حدیث ءِ کہ نم ارا گڑا نا کنے ضمانت ایتبو، ای جنت نا نمے ضمانت ایتوہ۔ ہاں، اسٹ انت، اسٹ تینا زبان، ارٹمیکو تینا حیا۔ داسہ دادے بھاز گڑاتے تشریح تو نن چونکہ ننا مائنڈ سیٹ کم ءِ، نن بھاز گڑاتے تون نت ئنا مون ہرینہ۔ بھاز بندغ پارہ کہ جی داڑان غیبت مراد فلان، دا گڑا مراد، دا گڑا مراد۔ نہ، داڑان مراد نا تینا جند ئنا بولی، ہرا وخت کہ بولی محفوظ مریک، ہرا وخت کہ نی بولی ءِ سنبھالسہ تو نا تہذیب محفوظ مریک، نا تہذیب کہ محفوظ مریک، او تہذیب نا تہٹی نی نا حیا نا ہرا نظام ارے، نا اخلاقی اقدار آک ہرا اریر، او گڑاک کہ ارے موجود سلرہ۔ تو دانا ڈٹ سلیس براہوئی زبان نا حوالہ ٹی، چونکہ وخت کم ءِ، سنگت آک براہوئی نا متکنی، 10,000 سال یا 11,000 سال او حوالہ ٹی ہم گپ مس۔ تو براہوئی اسہ بھاز، الحمدللہ، ننا نما اظہار نا ذریعہ مسنے۔ دنیا نا تہٹی، دنیا نا پہ ہراکہ مستشرقین آک اسر، داڑے بسر، برٹش محقق آک اسر، او دانا دادے تینا ذریعہ جوڑ کریر۔ ہندن اوکا پد مکتبہ درخانی نا حوالہ ٹی اسہ بھاز بھلو کاریم اس دا کننگا۔ تو او داڑے ہرا وخت قبضہ کریر برصغیر نا تہٹی، تو او اوفتا مقصد، اوفتا پروگرام دا اسکہ کہ مخلوق نا ہرا کہ ننا تینا سکہ چلینگک، او مذہبی سکہ ءِ پلنگ خواہسرہ۔ او خواہسرہ کہ مخلوق زیادہ اسلام آن چپ مرسا عیسائیت نا پارہ غا بریر۔ باقاعدہ داڑے مشنری چلینگا، داڑے اوفتا موومنٹ چلینگا، تحریک چلینگا۔ تو دا تحریک نا نتیجہ ٹی ننا ہرا کہ عالم آک اسرہ مکتبہ درخانی نا حوالہ ٹی، او بش مسر۔ اور دانا زی آ محنت کریر اور ہمو وخت نا اخدر کہ بے سر و سامانی نا حالت، بے وسیلہی نا حالت نا تہٹی قرآن مجید نا ترجمہ مس، ایلو کتاب آک مسر تو مسلمان آتا ایمان اور عقیدہ ءِ بچفیر۔ ہندا خاطر ای سنگت آک ہمیشہ پارینو کہ دا ہمو زبان ءِ ہرا ننا ایمان اور عقیدہ ءِ بچفینے۔ دا زبان یونائیٹڈ نیشن نا سفارش اسے یا گڑاس ختم مفک، دا زبان نا تہٹی بھاز بھلو گچینو مڈی اس موجود ءِ۔ تو دا انشاءاللہ العزیز دن اف کہ یونیسکو نا حوالہ ٹی کہ ہرا کہ خطرات آک اریر، بھلے دا گڑاک ضرور اریر، لیکن دا گڑاتے ننے کاریم کروئی، ننے پیش بتوئی کروئی۔ زبان آتا حوالہ ٹی خدا را ہمو تجربہ ءِ کہ مست کرینورے، ہمو تجربہ ءِ داسہ کپبو۔ اور زبان آتے اوفتا حق ایتبو، ہر تہذیب ءِ، ہر مخلوق ءِ، چاہے او انت اس کہ ریجنل زبان آک اریر، براہوئی مرے، پشتو مرے، بلوچی مرے، سندھی مرے، انت اس کہ دا مخلوق علاقائی زبان آک اریر، اوفتے اوفتا حق ءِ ترسا کبو۔ ارٹمیکو دا زبان آتے قومی ہراکہ درجہ پارہ تے، او تننگے تاکہ دافتا ہرا زبان ارے او محفوظ مرے۔ اور مسٹمیکو گپ دا کہ باقاعدہ اسہ بل اس پاس مس اور اونا زی آ کاریم ہم مننگ اٹی کہ چنا تا مادری زبان اٹ چنا تا پرائمری نا تعلیم نا حوالہ ٹی۔ تو اونا حوالہ ٹی ہم نن نم براہوئی نا اخس کہ اخس ننا ادبی ادارہ غاک اریر، نن کاریم کے، حکومت نا زی آ ہم دا ذمہ داری ءِ کہ او مہربانی کے دانا زی آ کاریم کے۔ اور اونا علاوہ کہ ارے ہرا کہ نن کہ بجٹ تخنگک، ننا ادبی ادارہ غاتے کہ، ننا ادیب آتے کہ، شاعر آتے کہ، تو او حکومت نا پارہ غان نہ مننگ نا برابر ءِ۔ اونا زی آ حکومت مہربانی کے، دا لسانی تعصب ءِ مر کے، اونا زی آ نظر ثانی کے۔ اونا علاوہ اسہ اہم گڑاسے نا پارہ غا توجہ کننگ خواوہ کہ ننا ہرا کہ مطلب لوکل ریجنل ہرا ننا اخبار آک اریر، رسائل آک اریر، رسالہ آک اریر، چاہے براہوئی ٹی بریرہ، چاہے بلوچی ٹی بریرہ، چاہے پشتو ٹی بریرہ، تو داڑے اشتہار آتا نظام کہ ہرا تولوک ءُ داڑے، اوفتا اشتہار آتا حوالہ ٹی اوفتا ہمو حق اوفتے حاصل مفک، رسینگپک، ہرا حق ئنا او حقدار ءُ۔ تو مہربانی کننگے، بجائے دانا کہ اوفتا حق ءِ پرغنگے، اوفتا ہرا کہ اشتہار آتا حق حاصل ءِ، اوفتے باقاعدہ اوفتا حق تننگے اور اوفتا سرپرستی کننگے، ہرا اوفتا ویل آک اریر، اوفتا ویل آتے کرے ولدا ختم کننگے۔ ہندن اوکان اوڑان ہٹ کر کے ارے، ای حاجی صاحب آن گزارش کیوہ کہ حاجی صاحب تولوک ننا مہربان ءِ، ہمیشہ اونا سرپرستی ننے حاصل مسنے۔ تو اونا یعنی والد صاحب اسہ بھاز بھلو اسہ نواب اس قومی ءُ، سراوان نا سرخیل، مگر ای دا پاوہ کہ تینا ذات ئنا حوالہ ٹی براہوئی کہ ہمو کاریم تے کرے کہ ننا ادارہ کننگ کننگ کپس۔ نواب شہید غوث بخش کس آن ڈکوک اف۔ الحمدللہ براہوئی زبان کہ حضرت پروانہ رحمہ اللہ نا ہرا کہ تحریک اسکہ، او تحریک نا بیک گراؤنڈ it نن پٹن تو نواب شہید نا ہرا کاوش آک اسرہ، ہرا خدمات آک اسرہ، ہرا اینو اسکا مخلوق تینے براہوئی پارہ یا براہوئی لکھرہ، اور ہرا کہ براہوئی تا اسہ دنو تینا جند ئنا کوآرڈینیشن اس مس، پورا سندھ و ہند آن براہوئی کل بسر، اوار مسر، او کوآرڈینیشن نا کہ ہرا کہ انت اس سرخیل اسکہ، ہرا کاریم ءِ کریکہ، او نواب شہید رحمہ اللہ اسکہ۔ ای اونا فرزند آن ہم گزارش کیوہ کہ ہمو سرپرستی، ہمو دو کہ ننا زی آ غوث بخش صاحب، نواب غوث بخش شہید نا تخوک اس، تو نی مہربانی کرک تینا دوئی ننا زی آ تخ، براہوئی نا زی آ نا دو تخوک مرے۔ انشاءاللہ العزیز دا زبان ءِ اللہ رب العزت قیامت اسکان قائم دائم۔ دا زبان مٹائنگوکو زبان اس افک۔ اور ارٹمیکو کوشش دا مریک کہ داسہ آئندہ دانا زیہا باقاعدہ ڈیبیٹ کننگے اور سیاسی طور اٹ حاجی صاحب ایجنڈا، مطلب تینا دنکہ نی ہرا جماعت آتے ٹی اریس، ایلو جماعت آک اریر، کوشش دا مریک کہ اوفتے اویئر کننگے تاکہ سیاسی جماعت آتا ایجنڈا نا حصہ ہم ہندا جوڑ مرے تاکہ ننا بولیک بچر۔ دا خاطر کہ ہرا گلوبلائزیشن کہ مونے بننگ اٹی، دانا خطرہ دادے کہ بندغ آتا زبان کار، زبان کنار اوفتا تہذیب آک کارہ، تہذیب آک کنار گڑا بندغ آک نہار جوڑ مریرہ، دنکہ بندغ آک اینو نہار جوڑ مسنو۔ اور ہرا لسانی تعصب نا ہیت ءِ کریٹ، اگر دانا زیہا غور متو، ہندنو سانحہ کہ مست گدرینگانے، خدا کپ کہ ننے ہندنو پین سانحہ تا ولدا سامنا کروئی مرے یا اوفتے ننے مون تروئی مرے، تو اوڑان بہتر دادے کہ نن نم کل غور کین اور زبان کہ ارے، دا براہوئی ننا نما زبان ءِ۔ اللہ رب العزت نا بھاز بھلو عظیم النعمت اسے، ہرادے اللہ رب العزت دنکہ ارا چار آیات نما مون ءِ بیان کرے کہ اللہ تعالیٰ تینا رحمانیت نا اظہار ءِ کرے، ہندن اوکان پد قرآن مجید نا اظہار ءِ کرے، ولدا پارے علمہ البیان کہ انسان ءِ گویائی تسن، انسان ءِ گویائی تسن اور ولدا انسان ءِ پیدا کرے، دا کل اونا ارتقائی مراحل آک اسرہ۔ ای دعا گو کہ اللہ رب العزت کرے براہوئی زبان ءِ ہمیشہ قائم و دائم تخے، ننا نما اظہار نا ذریعہ فرمائفے اور آخرت اسکا انشاءاللہ اللہ رب العزت کرے ہرا کہ دعوت تبلیغ نا حوالہ ٹی او زبان مسنے، مخلوقات نظریہ و عقیدہ نا حوالہ ٹی زبان مسنے۔ انشاءاللہ امید کیوہ کہ دا زبان قیامت اسکا براہوئی تا ایمان و عقیدہ نا ہم زبان مرو، اوفتا تہذیب نا، تہذیبی اظہار نا ہم ذریعہ مرو، اوفتا اخلاقیات، اوفتا ہرا کہ بشتوج مرے، اوفتا تہذیب اللہ رب العزت کرے، انشاءاللہ داسہ ہم قائم تخور، قیامت اسکا قائم مرو۔ وما علینا الا البلاغ۔